من الشيطان الرجيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وإلهكم. أعوذ بالله من الشيطان الرجيم. وإلهكم ربي نبادا إسنرتك قدته. إله واحد. رب ما تقو جا. لا إله إلا هو. أكان جبر ما نسمى لينجر جا. الرحمن الرحيم. الرحمن الرحيم. دوب ربي سن رحمتنا ما بقدادا. دنيا ترد نما مني بخنا من نس رحمت قدي في كنا نيسادا. الرحيم دنيا برومو نما يستا من بيجا رحمت قدادا أجا. سوبانا إنه قرتبوته أمة قريشي كفار قريشي تقالوا جان. يا محمد مي ربي خي حكتين ومي جنين أقوس ربين آية خنا بوسة سورة الإخلاص بوسة جللا معنى آية وإلهكم ربين كيسا خني بعدا سنة رتاقودته إله واحد الرب متقودا لا إله إلا هو جبر ما نكاي سمالين جرورا الرحمن الرحيم خنيس خبر ايغا خبراتي تي الرحمن الرحيم هو الرحمن الرحيم ربين كيسا نماز خرامة الدماتو خبروتا ساكنانيسو الدماتو الرحيم خماس قيا برو قبروتا يستي أمني بيتشا برامة قرودا. إن في خلق السماوات والأرض. إن في خلق السماوات دوبا أومن سسمووني خيست أما اللي أومن سدچووني خيست واختلاف الليل والنهار. واختلاف الليل والنهار أما اللي والنبال كني قيا خيست أقولك قيا ديرتا أقولك الكني رديرتا أقولك ني كبناوا أقولك ني أووا. والفلك التي تجري في البحر. أما اللي سفينة خيست التي سفينة سنو تجري تندمت في البحر بار خيسة تندمت خيست بما ينفع الناس وأنما فيدات وما أنزل الله من السماء. أما اللي والرب بوس خيست من السماء دومي سرا من ماء روبرا أحيا به الأرض روبا سنين دجي خنجراتشسه بعد موتها إيغو غوغو سسيتي وبث فيها. أما اللي والرب في شاسي خنا خيست من كل دابة كل وان دجي ريارا وتصريف الرياح. أما اللي كلينسا غرغ غلچو خنا خيست غتك جلال فوفه غتك غبا غتفوفه غتك أوا غتك كبناوا غدو خنا خيست والسحاب المسخر. أما اللي دوميسا لا في فما تخنا خيست بين السماء والأرض سمي في دچي جدو ديموراف لآيات وربنا بيس ساته أسي كبر خنناف لقوم يعقلون. أرما أقلي آخرا قبوف أرما أقلي وابيت أقلي فيا قبدو قبوف وربي توكي بيس ساتو خيست إجا. ومن الناس دوبنا مرة من يتخذ من دون الله نما ربي قد يقبروا جرجا أندادا سنما يحبونهم سنما سن كنجالته كحب الله كحب المؤمنين الله أكم من تور ربي جالتنت سنما سن كنجالته جرجا. والذين آمنوا يوهانا مو يحبونهم سنما سن كنجالته جرجا كحب الله أكا ربي جالتنت جال الخيس والكتيسني ربي في سنما سن ما يتا أنداد وجن نمو مربي قدي جبر ما شوفها سنما جيتوني ومربي قدي جبر ما شوفها نما ساتو نخا ساتو مخا ساتو ومربي قدي جبر ما هنداتو سنما آية. والذين آمنوا دوبور مربي أمنيتو أشد حبا لله يا ربي جالتو تلتان رججبو رجا ولو يرى الذين ظلموا مالف إسان أبودا ركون دفتي نلك سوان كنا نمن ربي أمنمو ركو يبلو خيستيس ربي سا جالتو راندي ملالا. Akkuma ogguu bal'oo jaalatu ogguu rakkootis jaalata namni Rabbi amane. ولو يرى الذين ظلموا. ولو يرى الذين ظلموا دوبا osoo beekee jira ormi Rabbii wajjii waan biroo gabbaruu lubbuu isaanii miidhan kun. إذ يرون العذاب. Ogguun azaaba arkan sun arra tahee silaa beekanii. أن القوة لله جميعا. لعلموا ni beekaniidha. Anna alquwwata lillaahi jamii'a jabeenyi rabbumaa fi jechuu waa hunda keessatti. وأن الله شديد العذاب. Rabbiin qixaanni isaa jaba jechuu silaa ni beekanii. Yaraan maanaa alimaa gootu sun mataa beeka. ولو يرى الذين ظلموا osoo beeke osoo arkee ja ormi rabbii isaaniitii wajjiin waan biroo gabbaruu lubbuu isaanii miidhan kun إذ يرون العذاب gizeen azaaba arkan sun arra tahee silaa arkanii la'alimuu ni beekaniidha. أن القوة لله جميعا jabeenyi rabbumaa fi jechuu waa hunda keessatti. وأن الله شديد العقاب rabbiin qixaanni isaa jaba jechuus ni beekaniidha. وأن الله شديد العذاب. Rabbiin qixaanni isaa jaba jechuu ni beekaniidha. إذ تبرأ الذين اتبعوا. إذ تبرأن kun isii duraarraa badala. إذ يرون ogguudha تبرأ الذين اتبعوا ormi jala yaa'uun godhame من الذين اتبعوا orma jala yaa'irraa qulqullaa'u sun silaa arra tahee arkanii la'alimuu ni beekaniidha. ورأوا العذاب. Ogguudha sheekottiin dargaasii irraa qulqullooytu nuti isin hin beeynu jeniin ilaala warra aannan isaanii irraan tana guuree isaan kaddamu kanarraa jechuu. ورأوا العذاب. وقد رأوا العذاب haala azaaba arkaniin ogguudha ormi gurguddaan orma jala yaa'e irraa qulqullaa'u sun silaa arra tahee arkanii la'alimuu anna allaha anna alquwwata lillahi jamii'a jechuu kan mareef sun jawaaba gootaaf. وتقطعت بهم الأسباب. وتقطعت haala mallee isaan duraa citteen الأسباب wanni isaa wali hidhaa jechuu wanni addunyaa keessatti isaan wali hidhaa lala rahimummaan walal jaalaltii isaan duraa citteen silaa ogguun sun arra tahee arkanii la'alimuun uma beekan jechuu jabeenyi rabbii fi. وقال الذين اتبعوا. Duuba ormi jala yaa'e qarraan tana dargaa namaa ta'e ni jedhan. لو أن لنا كرة. Osoo addunyaa deebiin takka nuuf taate. فنتبرأ منهم. لو أن لنا كرة osoo ليت لنا رجعة إلى الدنيا way bada sheenaa teenya jedhan osoo addunyaa deebiin nuuf taate jedhaniya. فنتبرأ منهم nutis kan isaanirraa qulqullooynu. كما تبرأوا منا. Akkuma isaan irra nurraa qulqullaa'anitti. كذلك. Kunoo akkuma jabeenya azaaba isaa rabbiin isaan garsiise kanatti. يريهم الله أعمالهم. Dalagaa isaanii fokkottuu isaan garsiisa jira rabbiin. حسرات عليهم. Haala sheenaa isaan irratti taate lala. وما هم بخارجين من النار. Isaan waa ibiddarraa bahoon taane. كذلك أنت بالرئيس الديبيا رأوا العذاب جل غدا أكما جبين عذاب سا إسان غرسيس خنت يريهم الله وأعمالهم ربين دلقا ساني إسان غرسيس جا حال شينا إسان رتاتين جيجو. يا أيها الناس. يا المنما. كلوا مما في الأرض. يا المنما كلوا مما في الأرض وان دچي خيس جرار رانيادا. حلالا طيبا. حالا حلال شريان بريد جتتين. ولا تتبعوا خطوات الشيطان. يا أيها الناس انقا صوبانا نتبوتي أرمتكو خسكيف خيس بوتي إساني تلبو ساني رتي قد أجني هويرو horii waa hunda haraan godhan akka gamma ganta keenya dalaguwan rabbiin hogguus sababaa isaan keessa buuse ammoo gaa nama cufarra. العبرة بعموم اللفظ لا بخصوص السبب. عموم لفظ لا لمليس خصوص سببان لا لجن. يالمان نما كلوا مما في الأرض مما أنتم تبيدية كناوان دتشي خيس جرو نيادا. حلالا طيبا. حال حلال شريان كو قجتين تهين تكاو طبيعان نما فيتو تهين نيادا. ولا تتبعوا خطوات الشيطان. أما ولا تتبعوا ربي ونك نجوف ربي وانياتن تحراميس بيان سجل بها حلاليس نو بيان سوف ديما. حرام كن غسلما قبا توكو خنزاتا ساتي حرام قدمي خن حلال انتاني نمركتي بيوتي ملي. خلما فادا خن آريد وان سر دفه وان گویا خيسا سر دفه حرام قدمي لمن كان دوبا غربين لچوتو ادنو باسو ديما. يا ايها الناس يا المان ما كلوا نيادا مما في الارض وان دچي خيس جرو غري وان دچي خيس جرو نيادا مما تنا تبيديا حال حلال شريان كو گجتن تهن تکاو طبيعان نما تنگيا جهلت فيتو بريد جتن ته نيادا. ولا تتبعوا خطوات الشيطان ترى شيطان تسيا مجلا ترى شيطان تسيا مسهننا خرا شيطان تسيا مجلا ديمنا. إنه لكم عدو مبين. ترى سنتمي ومربي نيادا جينا ما فكرنا خنا قد جني في الحرام قدو اويرو هوري رئي قد أباخيات قد أيوت ماري ماريت جتني خرا شيطاني تسيا مجلس هننا خرا ساجلن ديمنا ترسا سيننا ما جتن. وانا تيتو عندك غوري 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 نغوته لانو اقوى نغو آيا. سوني آية نوجي مردا ولغو جوتي تلف ناسن. إنه شيطاني لكم عدو مبين إسني افتلات ملتا تجلينا. إنما يأمركم دوب شيطاني خان سنججو بالسوء دلقا ففقدت تسنججا والفحشاء بالسوء ومن شريان الرادور كي تجفت والفحشاء. أما اللي ما سيا ففقدت كزنادا جارتي أبا فودو تكفر شودوغو تنت سنججا. وأن تقولوا على الله ما لا تعلمون. أما اللي رب الرتوان بين جيتشورت سنججا ربين صفان قبوفا صف ربين فين وصفه رب الرانا فيوفا رب الرا قل قدوفت سنججا جلن ديمنا. وإذا قيل لهم اتبعوا دوبو قد جامع أما سوء في فاشاينهم مال وليتان بالسوء جي والفاشاي جي من عطف الخاص على العام جنان سوء الرامي فاشاين الرخاص لالا من عطف العام على الخاص على من عطف الخاص على العام. سوء يتناول جميع المعاصي شوف معاصي قبت فاشاين مو ففقدت خيسا قبت تناف جيت من عطف الخاص على العام جنان. آية وإذا قيل لهم اتبعوا وقول إنسان جامع اتبعوا ديما ما أنزل الله قرآن ربي تفديس جل ديما وقوسان جان قالوا نجانجا بل نتبع ما ألفينا عليه آباءنا بل إن قرآن فديس جل يانو نتبع ما ألفينا عليه آباءنا خراب بوتي تنيرقر جل يانا. Adii abbootii teenyaa jala yaanaa akkana janja. أولو كان آباؤهم Sa abbootiin isaanii sun osoo ta'e illee لا يعقلون شيئا diin irraa hawaa takka hin beeyne. ولا يهتدون Gama haqaa kan qajeello osoo ta'aniis jaluma yaani ja rabbiin ajaa'ibuu lala. ومثل الذين كفروا ومثل داء الذين كفروا دوبا فكين نما orma kaafiraa yaamuu kottaa ji'eenii kana qajeeltumaa fakkiin nama orma kaafiraa yaamuu كمثل الذي ينعق akka fakkii nama lallabuuti jedha بما لا يسمع waan isan dhageenyetti إلا دعاء ونداء yaamina qulqullii fi lallabbii malee akkuma nama horiin lallabuuti jedha horiin ammoo guutti lallabdu ni dhageya si jala ammoo hin jawaabu lala duuba fakkiin nama orma kaafiraa yaamuu akkuma fakkii nama horiin lallabuuti jedha. صم Hum summun isaan duudoodha jedha akka caqasuurraa بكم afaanii qabamu jedha akka dubbachuurraa عمي baqoo akka arkuurraa فهم لا يعقلون amri rabbiin fahamanii waa takka illee muraada rabbiin isaanirraa fedhe yaamina rasuulli isaa ayyaamu jiru kanan fahaman jedha. Amma rabbiin subhaanahu wa ta'ala summun bukmun umyun jechuu kana keessa amma tashbiyaa jira tashbiya baliika jedhin aadaa takka tashbiyaa irraa hambiseeti summun bukmun umyun jedhe isaan akka duudaatiin jenne rabbii lala tashbiya keessa baliikni kana jedhan oggus akkam goona hum kasummi isaan akka nama duudaati fi adami simaa'il haqqi haqa dhaga'uu dhabuu keessatti akka nama afaanii qabameeti akka nama ijaan baqeeti fi adami intifaa'i bilqur'aan qur'aana fayyadamuu dhabuu keessatti jechuu ta'a. يا أيها الذين آمنوا Yaa orma tokkichummaa koo beeke كلوا من طيبات ما رزقناكم nyaadhaa gaggaarii waan nuti isinii kennineerraa واشكروا لله rabbiif galata galchaa إن كنتم إياه تعبدون yoo isa gabbartan taatan. إنما حرم عليكم الميتة إنما حرم عليكم الميتة ربين كان isin irratti haraam godhe waan ifiin du'e nyaachuu والدم ammallee dhiiga yaa'u dhiiga gartee taa'uu miti dhiiga yaa'u kan isin irratti haraam godhe ولحم الخنزير ammallee foon karkarroo booyyeeti وما أهل به wamaa uhilla bii waan isa qaluun godhame ammaas kan isin irratti haraam godhe لغير الله nama rabbiin ta'iniif فمن qodhaadha jedhanii waan اضطر qalan hujuba jedhanii waan qalan kana rabbiin isin irratti haraam godhe فمن اضطر duuba namichi waan amma haraam goone kana nyaachutti haajamsiifamee غير باغ haala osoo manaa qabu ka barbaadu hin tahiniin ولا عاد qadrii haajaa bira kan kuchiisu hin tahiniin فلا إثم عليه maasiyaan irratti hin jirtu jedha. إن الله غفور رحيم Rabbiin kan isaaf araaramee rahmata isaaf godhu jedha. إن الذين يكتمون Ormeen dhoysan ما أنزل الله من الكتاب waan rabbiin buuse quraanarraa ويشترون به wayashtaruuna bii duuba quraana sun dhoysuun kan fudhatan ثمنا addunyaa xiqqoo قليلا taate أولئك ormeen amma dubbannu kasifa fokkottuu amma dubbannu tana qabu kun ما يأكلون في بطونهم garaa isaanii keessa waan nyaatan jedha. إلا النار Wama ibidda isaan naqu malee. ولا يكلمهم الله يوم Rabbiin dubbii jaalalaa القيامة isaan hin dubbisu jedha. ولا يزكيهم Dilii irraa illee isaan hin qulqulleessu jedha. ولهم عذاب أليم Azaaba laalee isaaniif jira jedha. أولئك الذين اشتروا الضلالة Ormi amma dubbannu kun orma jallina qabate jedha. بالهدى Bakka silaa jallina qajeeltuma qabatan. والعذاب Azaaba ammaas orma maratate jedha. بالمغفرة Bakka silaa araarama maratatan lala. فما أصبرهم على النار Famaa asbarahum samaaltu kana isaan jabeeyse jedha. على عمل أهل النار. دلقا ورأي بالدار مالتما كان إسان جبيس تعجب أبر مالتما دلقا يبدل ما يتورت مالتما إسان جبيس ذلك ورني دوبا يبدهنو سينانيف بأن الله نزل الكتاب سبب ربي القرآن أكام بوسو تيفجا وإن الذين اختلفوا في الكتاب أرمينا مو خطاب خيسا والنبن لفي شقاق بعيد خلافة كرا فقو خيسا جراجو تيفجا أجب الله. نعم.